سرکار کا میلاد ہے، ذرا جوش کے ساتھ، جذبے کے ساتھ میرے ساتھ مل کر سب لوگ پڑھ دیں۔ نصیبہ کھول دے میرا، کون کون چاہتا ہے؟ سب چاہتے ہیں نا، آواز بھی سب کی آنی چاہیے۔ نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا، نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا، بلا لے مینوں در تے، میرے کا روزہ تیرا، بلا لے مینوں در تے، میرے کا روزہ تیرا، نصیبہ کھول دے میرا، نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا۔ مدینہ لگدا پیارا، مدینہ دل دا سہارا، مدینہ لگدا پیارا، مدینہ دل دا سہارا، مدینے سدلے آقا، مدینے سدلے سب نو، مدینے سدلے آقا، میرے کا روزہ تیرا، نصیبہ کھول دے میرا، نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا، بلا لے مینوں کدھر تے، میرے کا روزہ تیرا، بلا لے مینوں کدھر تے، میرے کا روزہ تیرا، نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا۔ سیدائے قیامت، دلدار قیامت، منٹھار قیامت، پیاری قیامت، آقا قیامت، داتا قیامت، مکی قیامت، مدنی قیامت، قاسم قیامت، طہا قیامت، یاسین قیامت، نعرہ رسالت۔ نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا، میرے کا روزے جانی جانی کرما والی، میرے کا روزے جانی جانی کرما والی، میں تیرے دردی سوالی، میں تیرے دردی سوالی، میرے کا روزہ تیرا، نصیبہ کھول دے میرا، نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا۔ کبھی او گھڑیاں بھی آون مدینے رنگ میں جائیے، کبھی او گھڑیاں بھی آون مدینے رنگ میں جائیے، میں نعتاں پڑھ دی میں نعتاں پڑھ دی، میرے کا روزہ تیرا، نصیبہ کھول دے میرا، نصیبہ کھول دے میرا، میرے کا روزہ تیرا۔ بڑے خوبصورت اشعار، ایک اس نعت کے جس کا بہت زیادہ فرمائش ہر سال سب لوگ کرتے ہیں، تو ساری ممکن نہیں ہے پڑھنا، تو دو اشعار سب مل کر ساتھ پڑھیں گے تو سب کی دعا بھی قبول ہوگی۔ بیڑا مدینے والا لیندا پہ اتاریاں، بیڑا مدینے والا۔ ابھی مزہ نہیں آ رہا پڑھنے کا کیونکہ آپ لوگ سب ساتھ پڑھ نہیں گئے، سب کی خواہش ہے نا، سب نے جانا ہے، تو آواز سب کی نکلنی چاہیے، اونچی آواز سے جھوم جھوم کے دعا سمجھ کے اس کو دل سے نکالیں، پھر اللہ قبول بھی کرے گا۔ بیڑا مدینے والا لیندا پہ اتاریاں، بیڑا مدینے والا لیندا پہ اتاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں،
लहंगा पे अटारियां, बेड़ा मदीने वाला। हाजियां ने उठ सवेरे बैठे रोजे दे देरे, रो रो के सोने अगे, रो रो के सोने अगे। अर्ज़ा रोज़ारियां, जिसने मदीने जाना कर लो तैयारियां, जिसने मदीने जाना कर लो तैयारियां। रो रो के उम्र गुजारी अपनी नारी वारी, हुणते बोला लो आका, हुणते बोला लो आका। किस्मत बीमारियां, जिसने मदीने जाना कर लो तैयारियां, बेड़ा मदीने वाला। लहंगा पे अटारियां, जिसने मदीने जाना कर लो तैयारियां। मदीने जाने से पहले करीम आका का मिलाद मनाना, जोश और जज्बे का इजहार करना, मोहब्बत का इजहार करना बहुत जरूरी है। समझ लें कि करीम आका के मिलाद का वक्त है, तहज्जुद का वक्त है, ठंडी हवा चल रही है। सरकार दो आलम महबूब खुदा मोहम्मद मुस्तफ़ा अहमद मुज्तबा ताजदार दो जहां तशरीफ ला रहे हैं। तो हजूर के आमद पर, आपके मिलाद पर जितनी खुशी एक मुसलमान को होनी चाहिए, वो आपने इस वक्त मुझे बताना है कि हम सब हजूर के मिलाद के मौके पर, आपकी विलादत की बासादत के मौके पर खुश हैं, खुशियों से निढाल हैं और हजूर की तशरीफ आवरी का इस्तिकबाल कर रही हैं। नारों का जवाब मेरे साथ मिलकर देना है। मरहबा या मुस्ता